السلام عليكم، وكما العادة في فيديو اليوم جبت لكم مجموعة من أحدث وأجمل ديكورات الأعراس والحنة لسنة 2026، أفكار راقية وعصرية تناسب مختلف الأذواق. كما تشوفوا هذه الديكورات تعتمد بزاف على الألوان الملكية اللي يعطوا لمسة أنيقة ومميزة للقاعة. وفي هذه المجموعة اللي جبتها لكم كاين أفكار متنوعة من الديكورات الكلاسيكية الراقية إلى الديكورات العصرية واللي راهي مطلوبة بزاف في الأعراس في سنة 2026 وفي أعراسنا كامل. كاين اللي بزاف اللي تبغي تقليدي وكاين اللي تبغي كلاسيكي. إذا كنتي تحضري لعرسك ولا عندك مناسبة تقدري تستوحي من هذه الأفكار وتختاري style اللي يناسبك. ما تنسيش تقولي لي واش من ديكور عجبك أكثر، وهل تفضلي الديكور كلاسيكي ولا العصري ولا التقليدي. واذا عجبك الفيديو ما تنسيش ديري like واشتركي في القناة وفعلوا الجرس حتى يوصلكم كل جديد متعلق ب tendance الاعراس والحلويات، ديكورات وافكار الحفلات. واللي تبغي نحط اي حاجة متعلقه بافراحكم قولوا لي برك ونحط لكم tendance اللي راه هذا العام وهذو الايامات. واي حاجة تجي في بالك خلي لي برك تعليق وانا نجيب لكم فيديو الكامل les modèles اللي راهم كاينين. واخيرا نقول لكم شكرا على المشاهدة، نتلاقاو في فيديو جديد ان شاء الله، ونخليكم تمتعوا النظر تاعكم وتخيروا واش من موديل عجبكم من هذو les merveilles اللي راكم تشوفوا فيهم. وان شاء الله اي وحده دير فرح ولا يبيس راح تعرس ولا راح عندها مناسبة، ان شاء الله ربي يقوي فرحكم ويكمل لكم بالخير، ونتلاقاو باذن الله في فيديو واحد اخر. مع السلامة.